لېكسىيىمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. مەن ئەسلى ئايرىم-ئايرىم توختىلاي دېگەن، يەنە ئارىلىشىپ كېتىدىكەن، بۇنى كەچۈرۈڭلار مېنى. بۈگۈن چىسلاغ 2020-يىل 1-ئاينىڭ 19-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئەمدىلىكتە مەن ساۋاقدىشىم ئابدۇكېرىم راخمان، مەرھۇم ساۋاقدىشىم ئابدۇكېرىم راخمان توغرىسىدا. ئابدۇكېرىم راخمان ئۇيغۇرنىڭ ئوغلى، قەشقەرنىڭ ئوغلى. قەشقەرنىڭ ئوغلى، ئۇيغۇرنىڭ ئوغلى. ئۇنىڭ ئەمگىكى ئىنتايىن ئېغىر ئەمگەك. ئىنتايىن ئېغىر ئەمگەك، ۋەتەنداش. بەزى تۇرمۇش ئادىتىمىزدە شۇنداق ئېيتىپ قالىمىز، كەتمەن چېپىش ئېغىر دەيمىز، يەنە شۇنداقتا تۆمۈرچىلىك ئېغىر دەيمىز. بۇ خىزمەتلەرگە بۇ خىزمەتنى سېلىشتۇرغىلى بولمايدۇ. قەلەم تۇتقان ئادەم ئۆزى بىلىدۇكى، بۇ قەلەم ناھايىتى ئېغىر ئەمگەك. يەنى بىر نەتىجە ياراتقان قەلەم بولسا، قەلەمنى ھەممە ئادەم تۇتىدىغۇ. قەلەم نەتىجە ياراتقان ئەمگەك، بۇ ئىنتايىن ئېغىر ئەمگەك، ۋەتەندىشىم. ئابدۇكېرىم راخمان مەدەنىيەتشۇناسلىق، فولكلورشۇناسلىق ساھەسىدە تەتقىقات ئېلىپ بارغانىدى. مەن باشتا ئېيتقاندەك، دەسلەپتە ئوقۇش پۈتتۈرۈپ، شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىغا ئېلىپ قېلىنغاندا، بۇ كىشى ئەدەبىيات نەزەرىيىسىدىن دەرس بەرگەن ئىدى ئوقۇغۇچىلارغا. شۇ جەرياندا شىنجاڭ ئەدەبىياتى، يەنى ئۇيغۇرىستاندا ئۇيغۇر ئەدەبىياتى ساھەسىدە ئوبزورچى بولۇپ قەلەم تەۋرەتكەن ئىدى. ئەدەبىيات نەزەرىيىسى ئۆتكەندە، نەزەرىيە بىلەن قوراللىنىپ، ئەدەبىيات ھادىسىلىرىغا نەزەرىيە ساھەسى تەتقىقات بىلەن كىرىپ كەلگەن ئىدى. كونكرېت ئەسەرلەرگە، مەسىلەن، پروزا ئەسەرلىرىگە باھا بېرەتتى. شائىرلارغا ۋە يازغۇچىلارغا يازغان ئەسەرلىرىگە باھا بېرەتتى، شېئىرلار ئۈستىدە توختىلاتتى. بۇنىڭ بىر يۈرۈش قائىدىسى بار، ۋەتەندىشىم. شېئىر بولسا بولۇۋېرەلمەيدىغۇ. ھېكايە دەپ يېزىۋەرگىلى بولمايدۇ. ئۇنىڭ بىر فورمۇلىسى بار، بىر قائىدىسى بار، ئۇنىڭ بىر ژانىرى بار، ۋەتەنداشلار. ئابدۇكېرىم راخمان ئەنە شۇ ئوبزورچىلارنىڭ بىرى ئىدى. قىزىق يېرى شۇكەنكى، جۇڭگودا مەدەنىيەت ئىنقىلابى دېگەن بىر ھەرىكەت باشلاندى، ۋەتەندىشىم. بۇ ھەرىكەتمۇ باشقىچىگە، ھېلىقى خەلقئارا سىياسىي ئارقا كۆرۈنۈش بارغۇ، بۇنىڭ تەكتىمۇ ستالىن بىلەن ماۋزېدۇڭ ئوتتۇرىسىدىكى مىللەتچىلىكتە تالىشىش. خەلقئارا كوممۇنىزم ھەرىكىتى كىم رەھبەرلىك قىلىدۇ؟ مانا مۇشۇ خىتاي مىللەتچىلىكى، ماۋزېدۇڭ مىللەتچىلىكى باش كۆتەردى. ستالىن ئۆلۈپ كەتتى. خەلقئارا كوممۇنىزم ھەرىكىتى كىم رەھبەرلىك قىلىدۇ؟ قىزىق ئىشلار، ھە؟ كوممۇنىزمنى ياراتقان گېرمانىيەدىكى ماركس. ئۇ كوممۇنىزمنى ئىجرا قىلغان روسىيەدىكى لېنىن، ستالىن. سەن بىر جۇڭگولۇق، بىر فېئودال جەمئىيەتتىكى، بىر فېئودال ئاسىيادىكى بىر جۇڭگولۇق قوپاپ، مەن خەلقئارا كوممۇنىزم ھەرىكىتىگە رەھبەرلىك قىلىمەن دېسە، بۇ كۈلكىلىك. بۇلار تەرەققىي قىلىپ، ئاخىرى ئىككى دۆلەت ئوتتۇرىسى زىددىيەت، چەك-چېكىدىن مۇناسىۋەتلەر چەك-چېكىدىن بۆسۈلۈپ كەتتى. بۇ ھەرىكەت بېيجىڭدا ئاخىرى قانداق چىقتى؟ مەدەنىيەت ئىنقىلابى شەكلىدە ئوتتۇرىغا چىقتى. بۇ بىر سىياسىي ئۆزگىرىش ئىدى. ماۋزېدۇڭنى ئېلىپ تاشلاش ئۈچۈن، ئوتتۇرىدىن چىقىرىۋېتىش ئۈچۈن خىتاي كومپارتىيەسى ئىچىدىكى ئىچكى زىددىيەتلەرنىڭ جەمئىيەتكە تېپىپ چىقىرىلىشى، جەمئىيەتتىكى تارقىلىشى ۋە جەمئىيەتتە پاجىئە، ئاپەت پەيدا قىلىشى ئىدى. شۇ ۋاقتىدا ئوتتۇرا مەكتەپ، ياق، ئالىي مەكتەپ، شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى. بۇ مەدەنىيەت ئىنقىلابى 1966-يىلى 5-ئاينىڭ 16-كۈنى باشلاندى. ئەڭ دەسلەپتە شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدا داشۆدە ئىككى نەپەر ئوقۇغۇچى تارتىپ چىقىرىلدى. ئۇنىڭ بىرى سىدىقھاجى روزى، يەنە بىرى ئىسمائىل ئابدۇراخمان. ئۇنىڭ كەينىدىنلا ھەرىكەتنىڭ راۋاجى بولىدۇ، جەريانى بولىدۇ، ۋەتەنداشلار. شۇ كۈنى بىر كۈن ئىچىدە، مەسىلەن، مۇشۇ نەچچىنچى ئاي بولغان، 6-ئاينىڭ 8-كۈنىمۇ، لېكىن مۇشۇ ئەتراپلاردا. بىر كۈن ئىچىدە شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدا ئاشۇنداق قەغەز قالپاق 2 مېتىر، خىتايچە جېجياڭدا، خېنەندە ياسالغان. مۇنداق دېگىنىم، بۇ قەغەز قالپاق دېگەننى ئۇيغۇر نەدىن بىلسۇن؟ ئۇيغۇرنىڭ ھاياتىدا بۇنداق ھەرىكەت يوققۇ. ئەمدى خىتاي بىزنىڭ بېشىمىزغا كەلگەندىن كېيىن بۇ خىتايچە، جېجياڭچە، خېنەنچە خىتاي قىلىپ. قەغەز قالپاق. 2 مېتىر، 3 مېتىر. 600دەك ئوقۇغۇچى ئوقۇتقۇچىلارغا كىيدۈرۈلدى. بۇلار شۇ يىلى، 66-يىلى 10-ئايلار ئەتراپىدا ھەممىسى بەزىلەرنى ئەسلىگە كەلتۈرۈپ قايتۇرۇۋەتتى سىنىپلارغا، مەكتەپ ئىشى ئىدارىلىرىغا. بەزىلەرنى ئېلىپ قېلىپ، بىر 50، 60تەك ئادەمنى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ خۇڭخۇ دەيدۇ، قىزىل كۆل دەپ ئىسىم قويغان. ھەممە نەرسە قىزىلغۇ، گۇڭچەنداڭنىڭ، كومپارتىيەنىڭ ئاغزى ھەممە نەرسە قىزىل. ئۇ كۆلگە قىزىل كۆل دەپ ئىسىم قويغان. ئۇنىڭ تېگىمۇ تەكتىگە، شەرق تەرىپىگە مېڭىۋەرسىڭىز، ئۈرۈمچى ناھىيەسىنىڭ تېرىقچىلىق ئېتىز مەيدانلىرىغا دۇچ كېلىشىسىز. ھازىر شۇ يەرلەرنى ئېلىۋالدىمۇ، قانداق قىلدى بىلمەيمەن. ھازىر قۇرۇلۇش قىلدىمۇ، ئۇنىمۇ بىلمەيمەن. بۇ 50 يىل، 55 يىل بۇرۇنقى ئەھۋال. قوناق تېرىيتتى ئۇ يەرگە مەكتەپ. قوناق تېرىيتتى، كۈزدە قوناق ئۈزىدىغان ۋاقىت. بىز قوناقنىڭ، ئوقۇغۇچىلاردىن بەش-ئالتىمىز قوناقنى شېخىدىن ئۈزۈپ، سېۋەتكە كۆتۈرۈپ، ئەكېلىپ تاشلاپ بېرىمىز. بۇ قاتاردا ئابدۇكېرىم راخمان، شەرىپىدىن ئۆمەر، ئۇنىڭدىن كېيىن ھازىر ئېسىمدە قالغانلىرى. ئانىڭدىن كېيىن كۈلكىلىكىرى، مەدەنىيەت ئىنقىلابى باشلىنىپ، 66-يىلنىڭ 10-ئاي، 11-ئايلىرىغا كەلگەندە، تەخمىنەن مۇشۇ ۋاقىت بېيجىڭدىن بورھان شەھىدىنى خىتاي ئوقۇغۇچىلار بېيجىڭدىن ئېلىپ كەلدى. بورھان شەھىدىنىڭ ئايالى رەشىدە خانىم. بورھان شەھىدىنىڭ ئوغلى نۇسرەت شەھىدى. بۇ قوناق ئۈزۈش مەيدانىدا بورھان شەھىدى يوق، رەشىدە خانىم يوق. قوناق ئۈزۈش مەيدانىغا مەجبۇرلانغان ئادەملەر نۇسرەت شەھىدى. مەن ئۇلارنىڭ ئالدىغا، بىز قوناقنى ئەكېلىپ بېرىپ، بۇلارنىڭ ئالدىغا تۆكۈپ بېرىمىز، ۋەزىپە بار، ئۇ ۋەزىپىنى ئىجرا قىلمىسا يەنە تاياق. خۇڭۋېيبىڭ قىزىل قوغدىغۇچىلارنىڭ تايىقى. ساقچىلارنىڭ ئەمەس ھازىرچە. تاياق. شۇڭا شۇ ۋاقىت بىزنىڭ قىلالىغىنىمىز ئوقۇغۇچىلارنىڭ ئۆزئارا تونۇشىمىزغۇ. ئوسمانجان ساۋۇت، مەن قاتارلىق ئوقۇغۇچىلار، ئاندا قازاق ئوقۇغۇچىلاردىن كۈبەن، ئاندا قاسىمخان، مۇشۇ قاتارلىق ئوقۇغۇچىلار قوناقنى ئېلىپ كېلىپ، ئۇلارنىڭ ئالدىغا تۆكىمىز، ئۇلار كۆك باشنى سويۇپ، ئايرىم-ئايرىم ئايرىپ تاشلايدۇ. ئەمدى ۋەزىپىنى ئىجرا قىلالمىسا تاياق، ئۇلارغا چارە نېمە دېسىڭىز، قوناقنى كۆك باشنى تاشلاپ بەرگەندە ئازراق تاشلاپ بېرىمىز، كېيىن مەدەكنى ھېسابلايدىغان ۋاقىتتا بىر چارە قىلىپ مەدەكنى كۆپەيتىمىز، ئۇلارغا ئېغىرلىق، ئەمگەك ئېغىرلىقى ئازراق بولىدۇ. بۇ بىر جەريان. شۇ يەردە ئابدۇكېرىم راخمان بار ئىدى، رەھمەتلىك. ئۆزىنىڭ خاراكتېرىدىن ئېيتسىڭىز، كىچىك پېئىل ئىدى. ھەممە ئادەمگە يۇمشاق مۇئامىلە قىلاتتى. ھەتتا شۇنچىلىك، ياكى مۇنداق قايسى تىل بىلەن ئېيتىمىز، ئېھتىياتچان ئادەم ئىدى. ئېھتىياتچانلىقنىڭ يەنە بىر تەرىپى قورقۇنچاقلىققۇ. قورقۇنچاقلىقنىڭ ئېغىزى ئالمايلى، ئېھتىياتچان ئادەم ئىدى. ھەتتا كېچىسى يول يۈرسىمۇ، بىرەر قۇرت قوڭغۇزغا دەسسەپ سالىمەنمۇ دەپ، ناھايىتى ئېھتىيات بىلەن يول ماڭىدىغان ئادەم. شۇ ئادەممۇ ئاخىرى نەزەربەندكە ئېلىندى. ئۇ فولكلور، مەدەنىيەتشۇناسلىق بىلەن شۇغۇللاندى. خىتاي خالىمىدى. كېيىن پەرەز قىلىشىمچە، ئەمەلىي ئەھۋالنى ئۇقمايمەن، تۈركىيەگە بېرىپ كەلگەن ئىكەن، تۈركىيەدە ئىلىم ساھەسىدە بىر تەتقىقات يىغىنىغا قاتناشقان ئىكەن، شۇنى ھېسابقا ئالدىمۇ بۇ ئادەمنى نەزەربەند قىلدى. ۋاقىت بەلكى 1 يىل يا 2 يىلغىچە بولۇشى كېرەك. بۇ ئادەملەر ئۇنى كۆتۈرەلمەيتتى. بۇ ئادەمنى تونۇيدىغان ئامېرىكىلىق بىر كىشى، بىر ئايال كىشىغۇ دەيمەن، رادىيوغا سۆزلىگەن پىكىر بايانىدا شۇنداق دېدىكى، بۇ ئادەم كىتابتىن ئايرىلىدىغان ئادەم ئەمەس ئىدى. ھازىر نەزەربەند، ئۇ كىتابتىن ئايرىلدى. قانداق ياشاۋاتىدىغاندۇ؟ ئابدۇكېرىم راخماننىڭ فولكلور ساھەسىدە قولغا كەلتۈرگەن نەتىجىلىرى، كىتابلىرىنى مەن ئوقۇغان ئىدىم ۋەتەندىكى چېغىمدا، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن يەنە نېمە تەتقىقاتلار بىلەن شۇغۇللاندى، ئۇنى بىلمەيمەن. بۈگۈن ئابدۇكېرىم راخمان ھەم يۇقىرىقى مىرزاھىت كەرىمىگە ئوخشاشلا، باشتا ئېيتتۇققۇ، بىر مۇھىت، بىر مەدەنىيەت مۇھىتى، بىر مەدەنىيەت چەمبىرىكى، ئۇيغۇر چەمبىرىكى، ئۇيغۇر مەدەنىيەت مۇھىتىدا تۇغۇلغان، ياشىغان، چوڭ بولغان، قولىغا قەلەم ئالغان پەقەتلا ئۇيغۇرلۇقنى ساقلاپ قېلىش، ئۇيغۇرلۇقنى قوغداپ قېلىش. ئۇيغۇرنىڭ ئىستىقبالى دېگەندە ھەر كىم ھەر خىل چۈشىنىدۇ. شۇ يولدا ئۆزىنى بېغىشلىغان پىداكارلار. باشتا نېمە دېدۇق؟ ئەركىنلىك، باراۋەرلىك، ئەھلى ئادالەت. يەنە نېمە دېدۇق؟ چىنلىق، يەنى راستچىللىق، ھەقىقەت، ياخشىلىق، ئىزگۈلۈك، ئاقىلانىلىك ۋە گۈزەللىك. مۇشۇلارنىڭ ھەممىسى، مەسىلەن، بىز مىرزاھىت كېرىمىنى ئەدەبىيات ئادىمى دېسەك، بىز ئابدۇكېرىم راخماننى تەتقىقاتچى ئالىم دېسەك، مەدەنىيەتشۇناس ۋە ئەدەبىياتشۇناس دېسەك، بۇلار مۇشۇ ئۇقۇملار دائىرىسىدە ياشىغان ئادەملەر. مۇشۇ ئۇقۇملار دائىرىسىدە پىكىر قىلغان، تەپەككۇر قىلغان ئادەملەر. مۇشۇ ئۇقۇملار دائىرىسىدە ئىجاد قىلغان، يازغان ئادەملەر. ئۇيغۇرنىڭ مۇقەددەسلىرى، مۇقەددەس چېقىلغىلى ياكى پىكىر قىلغىلى بولمايدىغان مۇشۇنداق قېلىپلىشىپ كەتكەن ياكى مۇشۇنداق ھالدا ئۆزىنى ئۆزى جەمئىيەتتە ئۆزىنىڭ ئورنىنى تاپالىغان، جەمئىيەتتە ئۆزىنىڭ ئوبرازىنى تىكلىيەلىگەن ئۇيغۇر ئۈچۈن مۇشۇ يولدا ئاداققىچە قەلەم بىلەن خىزمەت قىلغان كىشىلەر ئىدى. ھۆرمەتلىك ۋەتەنداشلار، مەن شۇڭا خۇددى مىرزاھىت كەرىمىگە ئوخشاش يېقىندا ۋاپات بولۇپ كەتكەن تەتقىقاتچىمىز، مەدەنىيەتشۇناسىمىز، مۇتەپەككۇرىمىز ئابدۇكېرىم راخمانغا ئاللاھتىن جەننەت تىلەيمەن، ۋەتەندىشىم. ئاللاھتىن جەننەت تىلەيمەن. تۈنۈگۈن مەرسىيەدە مىرزاھىت كېرىمىگە مەرسىيە يازغان، شۇنداق چىرايلىق يېزىپتىكى بۇ ئادەم، ھۇزۇرلاندىم. ئاشۇ مەرسىيەدە ھۇزۇرلاندىم دېگىنىم، بۇ مېنىڭ ھەر قاچان مىرزاھىت كېرىم ئۆلۈپ كەتتى، شۇنىڭغا قارىتىپ دېگىنىم يوق. ئۇ مىرزاھىت كېرىمگە يېزىلغان مەرسىيەنىڭ ناھايىتى توغرىلىقى، ناھايىتى دەللىكى ۋە ناھايىتى چىرايلىق مىسرالار بىلەن يېزىلغانلىقىدىن ھۇزۇرلاندىم. چىرايلىق يېزىلىپتۇ. ۋەتەندىشىم، ئۇيغۇر، مانا مۇشۇنداق خەلق ئېيتىپتىكى، سېنىڭ ئىشلىرىڭ تۈگىمىدى دەپتۇ. سەن تېخى ياشاۋاتىسەن، بىزنىڭ ئارىمىزدىسەن دەپتۇ. سەن كېتىۋەرگىن، جىسمانىيىتىڭ كەتكەندە بىزدىن، روھىڭ بىزدىن كەتمەيدۇ، روھىڭ بىز بىلەن بىللە ياشايدۇ. شۇنداقلا ئابدۇكېرىم راخماننىڭ روھى ھەم، ئەخەت تۇردىنىڭ روھى ھەم، مىرزاھىت كېرىمىنىڭ روھى ھەم، قەشقەرنىڭ ئوغۇللىرى، قەشقەرنىڭ سەركىلىرى، ئۇيغۇرنىڭ ئوغۇللىرى، ئۇيغۇرنىڭ سەركىلىرى، ياتار جايىڭلار جەننەت بولسۇن.